ہر طبقہ فکر ظالم اور مظلوم نا جنگ ٹی اختہ ءِ۔ ہراکہ سرمایہ دارانہ نظام ءِ، ہراکہ استحصالی قوت اکو، او ہندا خوارہ کہ ہمیشہ ننا بادشاہی مرے، ہراکہ ننا مزدور کو، او ہمیشہ ننا مونا کاٹم ءِ شیف کرسا کار۔ بلوچستان ٹی ہوتے ہوئے بھی نن بھاز آ گڑاتن محروم ان۔ دا کل گڑاک اسہ ایلو تون انٹر لنکڈ ءُ، دا اسہ ایلو آن جتا افس۔ سرمایہ داری آ نظام ءِ پورا دنیا ٹی ہر طبقہ فکر، ہر جاگہ صرف اور صرف ظالم اور مظلوم نا جنگ ءِ۔ داڑے ننے نمے مزدور یا کہ ارے سائی یا صاحب تا جنگ اف۔ ہر طبقہ فکر ظالم اور مظلوم نا جنگ ٹی اختہ ءِ۔ ہراکہ سرمایہ دارانہ نظام ءِ، ہراکہ استحصالی قوت اکو، او ہندا خوارہ کہ ہمیشہ ننا بادشاہی مرے، ہراکہ ننا مزدور کو، او ہمیشہ ننا مونا کاٹم ءِ شیف کرسا کار۔ تو دا بابت ٹی شکاگو نا ہرا باہمت آ مزدورک اسرہ، او دا گڑا ءِ کرے، نفی کریر اور تینا تحریک کن پیش تمار۔ ہراکہ 1800 نا صدی ٹی داسہ 21ویں صدی چلینگنگ ٹی ءِ، اخہ سال گدرینگا اوتے۔ لیکن اوفتا ہمو جدوجہد، ہمو تاریخ، ہمو تاریخ نا پنہ غاتے ٹی لکھنگا کہ او اخس مخلصی ٹی، اواری ٹی، جدوجہد ٹی متحد مسر، تینا تحریک ءِ داتسکا سر کریر اور 8 سال آن پد او یات تخنگنگ ٹی ءُ۔ کنا ایلم پاننگ نا کنا مقصد دادے کہ اینو داڑے تولوک ہراکہ بیلچہ خلنگ ٹی، لشی خلنگ ٹی مزدور خالی او اف۔ نن نم ہر ہمو بندغ مزدور ءِ ہرا کہ اونا زی آ اسہ باس اسے، ہرا اونا زی آ کہ ارے اسہ آفیسر اس موجود ءِ، ہرا کہ استحصالی قوت اکو، ہندن کہ داڑے بھاز آ کنا ایلمک ہیت کریر کہ نن بلوچستان ٹی ہوتے ہوئے بھی نن بھاز آ گڑاتن محروم ان۔ دا کل گڑاک اسہ ایلو تون انٹر لنکڈ ءُ، دا اسہ ایلو آن جتا افس۔ بیگواہ کننگ جتا اف، مزدور تا کہ ارے حق ءِ ختم کننگ جتا اف، تینا سرزمین آن بے دخل مننگ دا جتا اف، دا کل اسہ ایلو تون انٹر لنکڈ ءُ۔ دا کہ ارے اسہ کالونیل سسٹم نا کہ ارے حصہ غاکو، چیدہ غاکو۔ کہ ہرا کالونیل سسٹم مریک، ہرا کہ کالونائزر آک مریرہ، او دا پارہ کہ مخلوق ننا جیر جان کے، او تینا حق کے، تینا کہ ارے سوچ کے، تینا نظریہ کے جنگ کپ۔ شکاگو نا ہرا کہ مزدورک اسرہ، اوفتا کامیابی ہندا ئس کہ اوتے 8 گھنٹہ کاریم کننگ نا موقع ملا، 18 گھنٹہ آن 8 گھنٹہ۔ ولدا ہم ای پدا پاوہ کہ 8 گھنٹہ انتئے؟ او آیا اوفتا ہنداخہ اجرت ئس کہ اوتا چنا تا اسکول، اوتا چنا تا تعلیم، اوتا چنا تا صحت، اوتا چنا تا ہرا کہ خرچہ غاک اسرہ پورا مسرہ یا متورہ؟ کنا ایلم داڑے اسلامی پوائنٹ اتم کہ ارے کنڈ ہنار، اسلام نا سائیڈ ہم ہنار، تو حضرت عمر، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ افتان کہ ہندا حضرت ابوبکر پارے کہ کنا تنخواہ ءِ ہنداخس مختص کبو کہ ہرا اسہ مزدور اسے نے، اگر کنا داٹی گزارہ متو، چاس کہ مزدور ہم گزارہ مننگ if.